السلام عليكم ورحمة الله وبركاته. طلاب الثانوية العامة حياكم الله مع نماذج الثانوية العامة لهذا العام موديل 1. Lisez le document suivant puis choisissez la bonne réponse. اقرأ الوثيقة واختر الإجابة الصحيحة. Victor aime beaucoup son travail du boulanger. Pour lui le pain est bon. بالنسبة له الخبز ده شيء جيد. Et il peut faire toutes sortes de pain. بيقدر يعمل جميع أنواع الخبز. Le seul problème pour lui, المشكلة الوحيدة كانت إيه؟ C'est qu'il fait travailler quand tout le monde dort. Donc كان بيشتغل وقت ما كل الناس إيه نايمة. يعني هنا بنفهم من الجزئية دي إنه كان بيشتغل مساء. Alors s'il doit se reposer l'après-midi، طبعا وقت راحته كان l'après-midi وقت الظهيرة. كان travail sérieux et dur، العمل ده جاد وصعب. Les Égyptiens aiment toujours manger du pain au petit déjeuner et au dîner. المصريين بياكلوا الخبز في الصباح وفي يعني في الفطار وفي العشاء. Le boulangerie reste le premier lieu d'achat de pain en France. هو المكان الأول اللي هي المخابز، هي المكان الأول لشراء الخبز في فرنسا. Le prix moyen يعني متوسط السعر أو السعر المتوسط d'une baguette est 1 euro، هو 1 يورو. Les Français sont gourmands، طبعا الصفة دي مهمة قوي. gourmand بمعنى شره، محب للطعام جدا. Ce document est، طبعا هي ايه؟ هل هي ريسيت دي كوزين، وصفة للمطبخ، ولا une texte d'information، ولا une carte d'invitation؟ طبعا هي texte d'information. فيكتور ترافاي لسه قايلينها فوق toute la nuit، طول الليل. طبعا بيشتغل في الوقت اللي مفيش حد فيه ايه، وقت ما الناس تكون نايمة، يعني toute la nuit. فيكتور في طبعا دوبان، بيعمل ايه دوبان؟ خط. فيكتور طبعا ادور سون ترافاي، بيحبه، مش ديتيست يكره ولا نيمبا يكره برضه. les Égyptiens mangent du pain، بياكلوا كام مرة البان؟ طبعا دو، مرة في الفطار ومرة في العشاء. les Français mangent، بياكلوا ايه؟ peu ou trop ou très peu، طبعا قليل ولا كثير ولا كثير ولا قليل جدا. طبعا هي trop de pain، بياكلوا كثيرا جدا من الخبز. الوثيقة التانية معانا طبعا بيقول لك ليس دوكومون بوي ميتي فغي او فو، بنحط علامة صحافة. شرم الشيخ est l'une des plus belles villes touristiques située au nord-est d'Égypte. طبعا هي واحدة من المدن السياحية في مصر اللي موقعها بيكون في الشمال الشرقي من مصر. Elle est construite entre les montagnes du Sinaï et la mer Rouge. موقعها ما بين جبال، في تم إنشائها أو بنائها في منطقة كده ما بين جبال صحراء والبحر الأحمر. طبعا هنا des milliers de touristes et d'Égyptiens viennent profiter de sa nature et de son climat agréable. المئات أو الملايين من المصريين الملايين من السياح والمصريين بيروحوا شرم الشيخ للاستفادة بجوها وبطبيعتهم. La ville a beaucoup de moyens de transport en commun، فيها وسائل مواصلات عامة. معانا le bus est le moyen le moins cher، هو الوسيلة الأرخص في السعر. Les taxis peuvent transporter jusqu'à 7 passagers. التاكسيات أو اللي هي السيارات الأجرة تقدر تنقل حوالي 7 من الركاب. Les visiteurs peuvent se rendre dans de nombreux sites touristiques. الناس الزائرين للمدينة بيقدروا يتنقلوا ما بين العديد من الأماكن السياحية et les différents quartiers de la ville والعديد من الأحياء في المدينة. Ils peuvent aussi pratiquer de nombreuses activités، يقدروا يعملوا مجموعة من الأنشطة زي faire des courses، aller sur la plage ou faire du parachute. طبعا vrai ou faux ce document donne d'informations sur une ville égyptienne، المدينة كانت مصرية. واحدة. il fait peu il fait beau temps à شرم الشيخ، الجو كان جميل. طبعا أنا agréable مظبوط vrai. Pour se déplacer à شرم الشيخ عشان نتنقل il existe de nombreuses solutions، في حلول كتيرة. طبعا في تاكسي وفي حاجات كتيرة زي ما قلت قبل. Le bus est un moyen de transport très cher، غالي جدا à شرم الشيخ. خطأ طبعا. il n'y a que un seul site touristique à شرم الشيخ، ما فيش غير واحد بس، un seul site touristique
هذا مفيش غير مكان واحد، طبعا خطأ. آخر حاجة on peut faire beaucoup de promenade عشان مش صحي، طبعا نقدر نعمل العديد من الفسح أو النزهات. مع les situations حالا نبدأ فيها. on va commencer avec les situations. numéro 1. Un copain vous demande de décrire votre chambre. إنك توصف حجرتك. vous dites تقول له إيه؟ il y a une cuisinière, il y a une douche, ولا il y a une armoire. طبعا il y a une armoire. تمام. numéro 2. الوصف الحجرة في الدولاب طبعا. vous demandez à un ami français comment on peut aller au musée du Louvre. ازاي نروح معبد او متحف اللوفر؟ ازاي؟ الفودي هو يرد عليك هل à 11 الساعة 11 ولا par métro ولا en vacances. طبعا par métro en vacances يعني في الأجازة. numéro 3. pour demander à un ami la profession de son père. بتطلب منه وظيفة أبو والده. vous dites ايه السؤال على الوظيفة؟ طبعا هي que fait ton père. que fait ton père. que fait ton père. بيشتغل ايه؟ طبعا مش du quelle origine يعني من أي بلد أو من أي أصل. d'où vient ton père من أين يأتي. الاثنين طبعا البروفيسيون بنسأل عليها ب que fait ton père. vous dites à votre frère que vous voulez manger. vous dites انت بتقول لأخوك ان انت عايز تاكل. ايه الجملة اللي بتعبر عن جوعك او انك عايز تاكل؟ j'ai soif عطشان، j'ai faim، j'ai peur خايف. طبعا هي j'ai faim. vous demandez à un copain où on va faire de la natation. نروح فين عشان نعمل الناتاسيون؟ هل المونتاني الجبل، على كامباني الريف، ولا على مير البحر طبعا. vous demandez à votre copain son avis sur l'avion. عايز الرأي بتاعه عن الأفيون. vous dites هتقول له ايه؟ احنا بتسأل انت تقول، يعني انت بتسأل هنا في النهاية quand arrive l'avion. اوعى تغلط، يعني متى تصل الطائرة. qu'en pensez-vous. بماذا تعتقد أو تفكر في الأمر ده اللي هي عايدة على الطائرة. ولا que prenez-vous ماذا تأخذ. طبعا هو يفكر أو يعتقد، دي هنا بتيجي مع الopinion مع الرأي أو الأفضل. le médecin vous demande quel est votre problème. vous lui dites ايه مشكلتك. الطبيب بيقول لك ايه مشكلتك. هل تقول له je ne sais pas jouer du piano، ما بعرفش ألعب بيانو، ولا j'ai mal à mes oreilles، ولا أنا عندي ألم في الأذنين، ولا je suis nul en dessin، ولا أنا مش كويس أو حاجة سيئة في الرسم. ايه اللي هنا الإجابة المناسبة؟ j'ai mal à mes oreilles. vous n'acceptez pas une proposition de votre copain. vous dites انت بترفض هنا حاجة. n'acceptez pas معنى يرفض، ما بتقبلش. الجملة d'accord قبول طبعا، bien sûr برضو قبول، لكن عندي je regrette أنا أرفض، je suis fatigué أنا مرهق. choisissez la bonne réponse. nous allons chez notre oncle avec. طبعا هنا عايزة pronom personnel ضمير شخصي. الفعل عندي نو، يبقى اختياري بين notre نو. طبعا الكلمة اللي هنا اللي بعد النقط جمع، يبقى اختياري نو هو نو. mon frère fait. طبعا كلمة box البروبوزيسيون اللي معاها de la box قلنا. il mange beaucoup de fruits. طبعا هنا الضمير عايزة ضمير عايد على المفعول pronom هنا، والمفعول جاي هنا غير مباشر مسبوق بالبروبوزيسيون هو حرف الجر دو. يبقى أي مفعول به مسبوق بحرف الجر دو بنشيله ونحط مكانه الأن. يبقى oui il en mange beaucoup. la semaine dernière طبعا ده الأسبوع الماضي على طول من غير ما أقرأ بقية الجملة أروح أجيب الماضي المركب. نو طبعا في الماضي المركب صومالي ألكسندرية. الأسبوع اللي فات إحنا ذهبنا إلى اسكندرية. je vais prendre quelque chose. طبعا النفي بقى هنا quelque chose نفيها على طول rien. أنت أخدت حاجة؟ لا جونيزي ما أخدتش حاجة، يبقى rien. أنا عايزة هنا أداة استفهام. طبعا إيه هنا؟ أو بمعنى أين. أو تينيم با توم بروفيسور. إيه ده؟ أينما أنت لا تحب معلمك، ما ينفعش. كي من أنت لا تحب معلمك، غلط طبعا. بوركوا لماذا لا تحب معلمك. طيب on va نقط هنا الباتيسييه طبعا عاقل، أنا رايحة عند يبقى شيء.
La mère dit à son fils ne اللي هنا في الأمر الأمر تكوش طبعا في النفي بجيبه عادي خالص الضمير مع الفاعل معي الفعل معي مش مشكلة. j'aime beaucoup طبعا activité كلمة مؤنثة يبقى set. monsieur je trouve votre veste نقط très belle أنا الفيست بتاعك très belle جميل جدا. معايا أحلى الأسئلة دلوقتي بقى الميل يعني رد على الإيميل اللي عندك ده بأسهل الطرق. salut quelle est la date de la fête déguisée يبقى أجاوب la fête va être. نركز قوي إن فوق بيقول لك إحنا هنسأل هنا عن إمتى التاريخ بتاع الحفلة التنكرية. أنا حطيت المستقبل الحفلة هتكون va être le samedi prochain à 7h du soir الساعة 7 مساء. هنا كمان بيسألك على ميعادها خلاص كتبته. et quel est le thème de la fête ايه هو موضوعها. la fête va être sur les professions عن الوظائف ممكن تغير انت sur les animaux اي حاجة اجابة منطقية مظبوطة. طبعا عندي بقى السؤال الاخير معايا traiter l'un des deux sujets. بتختار واحد من الموضوعين وبتلتزم قوي ان الخمس الكلمات اللي هم مديهم لك لازم تحطيهم جوه جملة وبالاضافة ان احنا بنكتب 7 جمل كل حاجة بحساب. ده تدخيل الخمس كلمات بحساب انك تكتب 7 جمل بحساب. وتكتبي اميل انا بحب شكل الميل يبقى كده يعني انا بحب شكل الايميل دايركت كده مباشر ديريكت كده لا انا بحب يبقى له شكل الايميل دو وان سوجي من والى والموضوع. نكتب اي ايميلات عشوائيه وطبعا صديقتي الفرنسي انا كتبت اليكس طبعا هنا اهو دو من الي @yahoo.com الى اليكس @fr.com sujet le sport préféré. قلت cher Alex je suis très content de t'écrire ce mail pour parler de mon sport préféré. مبسوط أوي إن أنا كلمتك أو كتبت لك الإيميل ده عشان أقول لك عن رياضتي المفضلة. إحنا لسه مستخدمناش ولا كلمة. j'adore le football أنا بحب الفوتبول. je pratique ce sport au club أهي pratique جت أهي اللي جاي من فوق. أنا مشترك فيه أو بمارس الرياضة دي في نادي. c'est un sport classique دي الكاركترستيك بتاعتها اللي هو الصفة بتاعتها هي كلاسيك عادية كده خلاص معروفة مش جديدة يعني. je participe à des compétitions au club بشارك في مسابقات مع النادي. mon équipe gagne toujours الفريق بيكسب على طول. mon entraîneur est سيمبا المدرب بتاعي يكون سيمبا. كده استخدمنا كل الفرق. هطلب مننا نسجل في واحد بس من الموضوعين. الموضوع التاني ديكريفي لو لوك دو فوتر نوفيل امي اوصف لي اللوك الشكل بتاعه. انا كتبت جي ان امي تري شيك عندي صاحب صديق شيك جدا. سا تونيو اي توجور على مود شكله دايما او ملبسه دايما على الموضة. الى لي شيفو شعره لونه رو احمر. الى شد دي فيتمون دو مارك بيشتري دايما الملابس من ذات الماركة. Elle porte des gens et des très chers يلبس جينز وتيشيرت. Elle adore les chaussures en cuir بيحب الأحذية من الجلد. Elle met une casquette et un foulard وبيضع الكاسكيت والفولار. ممكن نحط دي لونات كمان. طبعا دي بالنسبة للأكسسوار وأنا بتكلم على ولد دي الأكسسوار بتاعته. كده بكده بالتوفيق إن شاء الله في طلب الالتزام.